Welcome back ناظرين ڪي ٽي اين جي مڪاني چونڊ جي حوالي سان خصوصي ٽرانسميشن ۾ توهان کي ٻيهر ڀليڪار چئون ٿا ۽ اها مڪاني چونڊ 2023 ٻه ڊويزن خاص طور تي ڪراچي ۽ حيدرآباد ۾ هاڻي اهو سيڪنڊ فيز آهي مڪاني چونڊ جو سنڌ ۾ انتهائي دلچسپ صورتحال هاڻي سامهون اچڻ شروع ٿي وئي آهي پنجين وڳي ووٽنگ جو عمل مڪمل ٿي ويو هاڻي ڳڻپ جاري آهي مختلف رزلٽ به اچڻ شروع ٿي ويا آهن اسانکي اسٽوڊيو ۾ جوائن ڪيو آهي پاڪستان پيپلز پارٽي جا اڳوڻا ميمبر قومي اسيمبلي به هيا پيپلز پارٽي جا اڳواڻ آهن خيرپور کان نواب وساڻ صاحب thank you very much join ڪيو آهي ضمير حسين صاحب ڪنهن هاڻي ته تعارف جو محتاج ڪونهي ڪافي دير کان اسان سان موجود آهي هتي رپورٽر اسان سان شهريار ملندا ذوالفقار سولنگي ۽ انور ڪانڌڙو ميهڙ کان هي سڀ اسان کي جوائن ڪندا نواب صاحب سڀ کان پهرين ته هي جيڪو تان هاڻي به پريس ڪانفرنس هلي پئي ۽ متحده قومي موومينٽ جيڪو بائيڪاٽ ڪيو آهي ڇا ٿا سمجهو سياسي طور تي ڪيترو نقصان ٿيندو آهي جڏهن ڪو سياسي ماڻهو هڪڙي اليڪٽورل پروسيس مون ٻاهر ٿي وڃي ته ڪيترو نقصان ٿيندو آهي بسم الله الرحمن الرحيم جيڪي توهان ڳالهه پڇو پيا ته منهنجي خيال ۾ ايم ڪيو ايم هڪڙو تمام وڏو هڪڙو بلنڊر ڪيو آهي هڪڙو تمام وڏو نقصان ڪيو آهي سياسي پارٽي منهنجي خيال ۾ شايد ڪو هن جو اهو استاد نه رهيو آهي سياست ۾ جيڪڏهن شهيد ذوالفقار علي ڀٽي جهڙو استاد يا آصف علي زرداري صاحب جهڙو استاد هن جو هجي ها شايد منهنجي خيال ۾ هي بائيڪاٽ ڪونه ڪن ها سياسي تربيت تان چئو ته نه ٿي سياسي تربيت جيڪي آهي سو هنن جي اهڙي ناهي ته هيڏي وڏي جيڪو توهان کي ياد هوندو 2001 ۾ هنن بائيڪاٽ ڪيو هو جڏهن نعمت الله ٿوري ووٽن تي کٽي ويو هو بلڪل ۽ جڏهن ته ايترو هنن جو هتي وجود ئي ڪونهي ۽ 2018 ۾ هڪڙو ايم پي آهي هنن جو ۽ پوري ڪراچي جا دعويدار آهن هاڻي ڏسو نه اڄ پاڪستان پيپلز پارٽي وڏي ليڊ سان انشاء الله کٽي پئي ۽ هنن کي اهو ئي هوندو ته پاڪستان پيپلز پارٽي ڌانڌلي ڪئي بابا پاڪستان پيپلز پارٽي جي اڪثريت آهي ڪوئي اگر ٻيو پارٽي ايم ڪيو ايم غلطيون ڪن ٿا پنهنجون ته ظاهر ئي آهي اهو ووٽ پاڪستان پيپلز پارٽي ڏي ويندو ۽ انهن کي خبر آهي پنج مهيني منهنجي خيال ۾ ڪراچي ۾ آهن پيا پاڪستان پيپلز پارٽي جا ۽ 7 8 ايم پي ايز مختلف علائقن کان پاڪستان پيپلز پارٽي جا 10 12 ايم پي اي آهن مختلف ايم اين اي آهن سو هاڻي منهنجي خيال ۾ جيڪو ايم ڪيو ايم ڪيو آهي تمام وڏو بلنڊر ڪيو آهي هاڻي جيڪي پريس ڪانفرنس ڪن ٿا يا ٻيو ڪجهه ڪن ٿا اهي فضول آهي ان ۾ ڪو هو ناهي جيڪي چون ٿا ته 71 اسان جون جيڪي سيٽون ان ڊيلميٽيشن ۾ هيڏي هوڏي جيڪڏهن هي ڀائي اليڪشن جو مطلب اهو آهي ته هڪڙو اها محترمه جي خاص ڪري هوندي هئي ته محترمه به هڪڙو دفعو اسان بلنڊر ڪيوسي جيڪو بائيڪاٽ ڪيوسين اسان کي ته اها بائيڪاٽ جو ته سوچڻ ئي نه گهرجي جيڪو سياسي جيڪو آهي ايم ڪيو مڪاني چونڊ ۾ جتي گهٽي گهٽي ڪائونسلر هوندا آهن ڪائونسلر هوندا آهن ۽ گراس روٽ تائين سڀ کان وڏي ڳالهه گراس روٽ تائين گراس روٽ واري سياست معنيٰ هي پنهنجي هنن ختم ڪري ڇڏي تو ان جي ڪري وقت ۽ هر وقت جو جنهن به فائدو نه ورتو اهو مان ته ان کي نه چوندس ته اهو سياستدان آهي هن هن هيڏي وڏي سياست ڪن ٿا هيڏي وڏي دعويدار آهن ۽ عين ٽائيم تي اليڪشن جو بائيڪاٽ ڪن اسان اليڪشن نٿا لڙون ڀائي توهان 15 20 50 سيٽون کڻو ٿا نه توهان بائيڪاٽ ڇو ڪيو توهان جا ماڻهو گراس روٽ تي هليا وڃن ها توهان جا ٻيا ماڻهن تي اثر پئي ها توهان جو آهي ته هيء ايم ڪيو ايم به هتي پارٽي آهي جيڪي هلي ٿي هن وقت توهان سڀ واڳون جيڪو آهي سو توهان جو ووٽ ٽرانسفر ٿي ويو مطلب جمعيت جمعيت ڏي هليو ويندو يا ٻي پيپلز پارٽي ڏي ويندو جا پي ٽي آء ڏي ويندو سو هن وقت جيڪي سچويشن آ انشاء الله انشاء الله مونکي يقين آ ته پاڪستان پيپلز پارٽي جو جيالو جيڪو بلاول صاحب مان پهريون به ڪي ٽي اين ۾ چئي چڪو آ ته جيالو پاڪستان پيپلز پارٽي جو ميئر ٿيندو ۽ انشاء الله هن دفعي به جيالو ئي ميئر ٿيندو ۽ وڏي ليڊ سان وڏي اڪثريت سان سڀ کان وڏي ڳالهه ته هيڏو وڏو اليڪشن 3 ڪروڙ جي پاپوليشن ڪراچي ڪاٿي به ڪو ايڏو وڏو انسيڊنٽ نه ٿيو آهي جيڪو اها هڪڙو زبردست چئجي ڳالهه آهي. نه حيدرآباد نه هتي نه ٻين ضلعن ۾ اها سنڌ گورنمينٽ جي ڪاميابي آهي ۽ سنڌ گورنمينٽ ٽيڪنڪ سان ۽ سٺي نموني سان هر ڪنهن کي هينڊل ڪيو آهي ۽ سنڌ گورنمينٽ پنهنجي ان لا اينڊ آرڊر ۾ ڪامياب وئي آهي جيڪو اڄ هنن ڪري ڏيکاريو آهي ۽ انشاء الله پاڪستان پيپلز پارٽي جو جيالو ميئر ٿيندو. ضمير حسين صاحب اهو ئي سوال توهان سان به آهي ته ايم ڪيو ايم اهو آخر تائين ته صحيح هيو رات ليٽ نائيٽ اچانڪ خالد مقبول صديقي اهو اعلان ڪيو ۽ ان ۾ توهان ڇا ٿا سمجهو محروم ڪيو آهي پنهنجي ووٽرن کي ووٽ سان ۽ هاڻي هي چار سال جي لاء ته ڪجهه نه ٿي سگهندو ته ڇا چوندو عرض اهو آهي ته ڪنهن به سياسي پارٽي جي لاء سياسي نظام لاء جيڪو بنيادي طور تي بنيادي ڍانچو آهي اهو بلدياتي نظام کان شروع ٿيندو ۽ اها هر پارٽي جي ۽ هر جيڪو آهي سو سسٽم جي هڪڙي ائين سمجهو بنيادي طاقت هوندي آهي ڇو جو گراس روٽ کان ماڻهو اٿندو آهي اهو مٿي ايندو آهي ۽ اها ئي اسٽرينٿ هوندي آهي جيڪي توهان جي پوليٽيڪل ميچورٽي کي پوليٽيڪل جيڪو آهي سو اسٽرينٿ کي شو ڪندي آهي هاڻي اينڊ ٽائيم تي اچي ڪري ۽ هنن جيڪڏهن اهو سياسي فيصلو وتو آهي اهو سڀ کان وڏ ۾ وڌ هنن پاڻ کي نقصان ڏنو آهي ۽ پنهنجي ان ووٽر کي نقصان ڏنو آهي جيڪو ان آئيڊيالاجي تي هنن جي پوليٽيڪل جيڪو آهي سو ان نظريي تي قائم رهيو ۽ ان جي لاء هنن ڪنهن به قسم جو پليٽ فارم نه ڇڏيو ۽ ان جي ڪري ڇا ٿيو ته هاڻي هي جيڪو آهي سو سياسي طور تي پاڻ کي ايترو پري ڪري ويا آهن هن بلدياتي نظام جيڪو بنيادي سسٽم آهي ان کان ۽ پنهنجي ووٽر کان پاڻ کي تمام گهڻو پري ڪري ويا آهن جنهن جو خلا جيڪو آهي سو هي هينئر پورو ڪون ٿا ڪري سگهن باقي هاڻي ڪو به ايڪشن ڪو به ري ايڪشن جيڪو ان بيهاف تي وٺن ته بابا جيڪو آهي سو اسان جون 70 سيٽون هيون يا 70 کان مٿي سيٽون هيون ان جي ڪري اسين جيڪو آهي سو پنهنجي ووٽر جو ووٽ ڪاسٽ نه ڪرايو يا اسين هن سسٽم جي جيڪو بنيادي جيڪو پوليٽيڪل سسٽم ۾ اهميت ٿو رکي بلدياتي نظام ان جو حصو نه ٺهيا آهيون منهنجو خيال آهي هنن پنهنجو پاڻ سان ئي جيئن هڪڙو سنڌيء ۾ چوندا آهن ته پنهنجي پير تي ڪهاڙي پاڻ هڻي. حيدرآباد ۾ به ميئر ايم ڪيو ايم جو هيو ۽ رهيو آ اتي به وڏو فرق پوندو حيدرآباد ۾ به. سر ها انشاء الله پاڪستان پيپلز پارٽي جو ميئر ٿيندو ان جي ڪري ڪي اسان جي ان ڏينهن ميٽنگ ٿي اسان ان ڏينهن جيڪي جنرلي اسان حيدرآباد جي ماڻهن کان ويوز ورتا ۽ جنرلي عام پبلڪ کان ويوز جيڪي مان پاڻ اتي ورتا حيدرآباد ۾ ته سڀني جي جيڪي مونکي ڪنهن به هڪڙي لاء ڪنهن به فرد ڪنهن جي لاء نه چيو جڏهن ايم ڪيو ايم بائيڪاٽ ڪندي ته ظاهر ئي اهو پاڪستان پيپلز پارٽي کي فائدو پوندو ۽ پاڪستان پيپلز پارٽي جو ظاهر ئي اتي ڪم به ٿيل آهن ۽ پاڪستان پيپلز پارٽي ليڊ به ڪري ٿي ۽ انشاء الله حيدرآباد ۾ به جيڪو آهي سو پاڪستان پيپلز پارٽي ايم اين اي ايم پي اي به اسان جا اتان جا آهن اتي پاڪستان پيپلز پارٽي جا پر انشاء الله پاڪستان پيپلز پارٽي اتي به کٽيندي ۽ اتي ڇا آهي ته اسان جو جيڪو ٽيڪنيڪلي پريڪٽيڪلي جيڪو ڪم هلي ٿو ۽ اسان ان شيء کي واچ ڪيون ٿا خاص ڪري جيڪو بلاول صاحب مانيٽرنگ ڪري ٿو ۽ هن اليڪشن کي سو منهنجي خيال ۾ تمام اسان جا وڏا هتي بلاول هائوس هجي جا ٻيا هتي جيڪو آهي سو بلڪل مانيٽرنگ هلي ٿي ۽ رزلٽ تمام گهڻو جيڪو اچيو آهي جيڪو خبر پئي پئي ته پاڪستان پيپلز پارٽي ڪراچي هجي يا حيدرآباد هجي ٻين ضلعن ۾ ته سوئپنگ آهي باقي ڪراچي ۽ حيدرآباد ۾ تمام بهتر کان بهتر ۽ سٺو رزلٽ پيو اچي ۽ انشاء الله ميئر پاڪستان سجاول کان اسان کي جوائن ڪيو آهي ڪي ٽي اين جي نمائندي سيف الله جونيجو. سيف الله ڇا صورتحال آهي ڪجهه رزلٽ آيا آهن ۽ ڇا اوور آل سچويشن ڇا رهي ووٽنگ جي امن و امان جي حوالي سان سڄو ڏينهن ڇا رهيو؟ سجاول ضلعي ۾ هو ته آبادي ته پنهنجي 8 لک آبادي آهي هن ۾ پيپلز پارٽي جا اڳي ئي جيڪو سو ضلعي ڪونسل جون 7 سيٽون آهن ان ۾ 28 جيڪو سو بنا مقابلي اچي ويا هئا باقي 7 تي مقابلا هئا ۽ ان کان علاوه جيڪو هيستائين رزلٽ آئي آهي ان ۾ سجاول جو وارڊ نمبر پهريون آهي جنهن ۾ آزاد اميدوار آهي شاهه حسين شيخ جنهن 377 ووٽ کڻي ڪامياب ٿيو آهي جڏهن ته ڊپٽي اسپيڪر ريانا لغاري جو ڀائيٽو فراز حسين لغاري جنهن 200 ووٽ کنيا آهن اهو اتي هارائي ويو آهي وري وارڊ نمبر سجاول جو 5 آهي جتي جي يو آء جو مولوي حسن ان 400 ووٽ کنيا آهن جتي پي پي جي احمد گبول 203 ووٽ کنيا آهن ائين ئي پي ٽي آء جي اميدوار 74 ووٽ کنيا آهن ۽ وري سجاول جو وارڊ نمبر آهي 9 جنهن ۾ شهزاد صاحب بخاري 806 ووٽ کنيا ۽ جيڪو سو جي يو آء جي اميدوار ادريس آهي ان جيڪو سو 235 ووٽ کنيا آهن اهڙي طريقي سان سجاول وارڊ نمبر ۽ پنهنجو سجاول وارڊ نمبر آهي 2 جتي ساجد لغاري کنيا آهن پيپلز پارٽي جي 485 ووٽ کنيا آهن ۽ اتي مولوي حسن جي يو آء ان جيڪو کنيا آهن 205 ۽ هي صورتحال جيڪا ٺٽو جيڪو آهي ان کان علاوه ٺٽي ۾ جيڪو سو 40 جيڪو سو يونين ڪونسل جون سيٽون آهن ان ۾ 40 مان جيڪو سو پيپلز پارٽي 20 جيڪو سو بنا مقابلي تي جيڪو سو ڪامياب اميدوار ٿيا هئا هتي جيڪو ته سجاول هاڻي جيڪي جيڪا رزلٽ اچن ٿا سيف الله پهرين بلا مقابله تقريبن 50% رزلٽ اچي چڪو آهي ۽ پاڪستان پيپلز پارٽي جي اتي اڪثريت آهي ڇا ٿا سمجهو ته سجاول ۾ ڪير چيئرمين ٿيندو ۽ نالو ڪو سامهون آيو آهي اهڙو ڪو اميدوار به سامهون آهي؟ اهڙو هاڻ ڏسو نه هي اهو ئي ضلعي ڪونسل سجاول تي جيڪو اميدوار آهي جنهن ۾ اڳوڻو ضلعي ناظم شفقت شاهه شيرازي جيڪو قومي اسيمبلي جو ميمبر به رهيو آهي سينيٽر به رهيو آهي هاڻ ان جڏهن ضلعي ڪونسل جي سيٽ جيڪو آهي پنهنجو اتي بنا مقابلي آيو آهي پنهنجي ٻيلي تان ته يقينن اهو ئي اميد رکجي سگهجي ٿي ته جنهن اميدوار جيڪو سو اتي فارم ڀرايو آهي سو ڪائونسلر لاء ڪونه ڀرائي هوندي ضروري آهي ته هو ناظم لاء اهڙي طريقي سان دانش ملڪاڻي آ اهو بنا مقابلي آيو آ جيڪو غلام قادر ملڪاڻي جو پٽ آ ان به جيڪو سو فارم ڀرايو آ ته اهو به ٿي سگهي ٿو ته اميدوار هجي اهڙي ئي طريقي سان ارباب وزير جو پٽ آ ڪامران ان به فارم ڀرايا آهن هاڻي ڏسجي ته هنن ۾ پلو جيڪو سو پيپلز پارٽي ۾ مٽي ڪنهن کي ٿا جيڪي سو چيئرمين ڪن پر اهو عام راء آهي ته شفيع شاهه شيرازي جيڪو بيٺو آ پاڻ ته اميد اها آهي ته ضلعي ڪونسل جو چيئرمين ٺيڪ آ ٺيڪ آ Saif Ullah thank you very much Sehwan سان اسان کي جوائن ڪيو آ ذوالفقار سولنگي ذوالفقار ڇا صورتحال آ وڏي وزير جو تڪ آ ۽ ڇا توهان اتي سچويشن ڏسو ٿا ڪو مقابلو آهي يا پاڪستان پيپلز پارٽي اتي سٺي پوزيشن ۾ آهي. جي بلڪل عالم صاحب هي سيوهڻ تعلقي جو جيڪو هي حلقو آهي يو سي يونين ڪائونسل جيڪا 10 يونين ڪائونسلون آهن سيوهڻ تعلقي ۾ هڪ ميونسپل ڪاميٽي سيوهڻ آهي ۽ جڏهن ته هڪ ٽائون ڪميٽي ڀان سيد آباد ان ۾ شامل آهي هي شروع کان ئي جيڪو سو پاڪستان پيپلز پارٽي جو هن تي جيڪو سو هولڊ رهيو آهي گهڻو وقت جيڪو اڃا تائين هلندو پيو اچي انهي جو ئي تسلسل آهي ته اڄ جيڪا هي مڪاني چونڊون ٿي رهيون آهن ان ۾ به پيپلز پارٽي جا جيڪي اميدوار آهن اهي اسان کي جيڪي رزلٽ هن مهل تائين اچي رهيا آهن ان ۾ هو اڪثريت جيڪا آهي اها پيپلز پارٽي اميدوار آهن جيڪي ڪامياب ٿي سامهون اچي رهيا آهن سيوهڻ ۾ جي ميونسپل ڪميٽي جا 15 وارڊ هئا جنهن ۾ 6 جيڪي پيپلز پارٽي جا اميدوار هئا اهي اڳواٽ ئي معنيٰ اليڪشن کان اڳ ۾ ئي بنا مقابلي اهي چونڊجي ويا هئا ته اڄ جڏهن تن جا باقي جيڪي 9 وارڊ رهيا هئا انهن ۾ به هن مهل تائين جيڪو سو 7 وارڊن جي رزلٽ اچي وئي آهي جنهن ۾ پيپلز پارٽي جا ئي جيڪي ڪائونسلر آهن ميونسپل ڪميٽي تي اهي چونڊجي ويا آهن جن ۾ دلدار سولنگي آهي، اڪبر ڪٽوهڙ آهي، محمد عالم پرارو آهي، گل محمد ڀٽي آهي، غلام مصطفيٰ لاشاري آهي، وڏيرو نذير سولنگي آهي. هن مهل تائين جيڪي رزلٽ آيا آهن اهي اهي اڪثريت سان جيڪو سو ڀاري ووٽ کڻي جيڪو سو ڪامياب ٿيا آهن پنهنجي سيٽن تي ۽ رزلٽن اچڻ جو سلسلو جاري آهي ته اهو چئي سگهجي پيو ته پيپلز پارٽيء کي جيڪو تعلقي سيوهڻ ۾ هن وقت تمام گهڻي سرسي حاصل ٿي رهي آهي. جي. توهان سمجهو ٿا ته بهتري ايندي يا جيڪا پهرين به ته هتي ئي پاڪستان پيپلز پارٽي هئي ڪو ماڊل يونين ڪائونسل توهان ڏسو ٿا هاڻي جيڪو بورڊ آيو ان کان پوء جيڪا صورتحال آهي اهو به توهان جي سامهون آهي ته ڇا توهان سمجهو ٿا ڪو بهتري ايندي؟ جي بلڪل پيپلز بهتري جو جيستائين سوال آهي ته هينئر ڪامياب ٿيندڙ اميدوارن تي اهو دارومدار آهي ته هو جيڪو سو پنهنجي ڪارڪردگي ڪهڙي نموني سان ڏيکارين ٿا ته جيئن عوام ۾ انهن جو اعتماد جيڪو سو بحال ٿي سگهي ڪجهه جيڪو هڪ يونين ڪائونسل جيڪا بوبڪ آهي يو سي بوبڪ ان تي جيڪو پيپلز پارٽي کي سخت جيڪو سو مقابلي جو سامنو پڻ ڪرڻو جيڪو سو پئجي رهيو آهي جتي شاهد پيهار جيڪو پينل آهي ان جو مقابلو پيپلز پارٽيء جي ڌڙي سان جيڪو سو ٿئي پيو ان تي سخت مقابلي جو امڪان آهي ۽ اتي اهو جيڪو ووٽن جي ڳڻپ جو سلسلو آهي اهو جيڪو سو هن مهل تائين جاري آهي. Thank you very much Nawab صاحب 2001 ۾ جڏهن مشرف صاحب اهو سڄو سسٽم لانچ ڪيو ۽ ان کان پوء اهو امينڊمينٽ ٿيون 2012 13 ۾ ۽ پوء اليڪشن ٿيا ته ڇا توهان ڊفرنس محسوس ڪيو ٿا 2001 ۾ ناظم ڪافي اسٽرانگ هيو ۽ ڪم به ٿيندا هيا آخر تائين يونين ڪائونسل تائين هاري ليبر ڪائونسلر به هوندا هيا وري ان ۾ فنڊز به ٽرانسفر ٿيندا ڇا ڊفرنس سمجهو ٿا هاڻي جيڪو لوڪل گورنمينٽ ايڪٽ آ اهو مڪسچر آ ٻنهين جو اهو بهتر هيو يا هي بهتر آ؟ ڏسو هي ته گراس روٽ تو ئي آ جيڪو ماڻهو ڪم ڪرڻ چاهي چاهي ڪٿي به هجي ٿورا پئسا هجن يا گهڻا پئسا هجن ماڻهو جيڪڏهن نيڪ نيتي سان ڪم ڪرڻ چاهي ته اهو ٿي سگهي ٿو ائين ناهي ته نٿو ٿي سگهي ته ڪم ڪرڻ هن وقت پاڪستان پيپلز پارٽي جي اسان جي اها ئي آ ته اسان ڪم ٿيڻ گهرجي ۽ ڪم ٿئي پيو ائين ناهي ته ڪم بلڪل نٿو ٿئي ۽ ڪم پوري سنڌ ۾ ٿئي پيو ۽ هن وقت به جيڪو ظاهر ئي آهي هيڏيون وڏيون برساتون ماڻهو چون جيڪو آهي سو پاڪستان پيپلز پارٽي کي ماڻهو ووٽ هاڻي ڏسو نه ماڻهن جو توهان پاڻ پڇا ڪئي سجاول کان دادو کان سوري سيوهڻ کان ته ماڻهن جو جيڪو رجحان آهي پاڪستان پيپلز پارٽي طرف آهي. هنن کي خبر آهي ته جيڪو اجهو لٽو جيڪو به آهي اهو پاڪستان پيپلز پارٽي ڏئي سگهي ٿي، ٻي ڪا پارٽي ئي ڪونهي. ڪجهه نتيجا آيا آهن شيئر ڪيون؟ ها شيئر ڪيو. ٽنڊو غلام حيدر ٽائون جي ڪميٽي جو رزلٽ آهي ۽ ٽائون ڪميٽي سنجر چانگ ضلعو ٽنڊو الهيار لکي محمد رند پاڪستان پيپلز پارٽي جو اميدوار اها بنا مقابلي پهرين ڪامياب ٿي چڪو آهي. ٿاڻو بلا خان ٿاڻو ٽائون ڪميٽي وارڊ نمبر 1 اتي به رزلٽ آهن. نصرپور وارڊ نمبر جيڪو اسان جو آهي Mirpur Bathoro town committee ward number 1 تي پيپلز پاڪستان پيپلز پارٽي جو اميدوار شريف شريف اختر 521 ووٽ وٺي کٽي ويو آهي ۽ نمبر 2 تي پاڪستان پيپلز پارٽي اميدوار اسماعيل سوهو 365 ووٽ کڻي ڪامياب ٿي ويو آهي. ميرپور بٽورو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر 3 ۾ پاڪستان پيپلز پارٽي جو غلام علي خواجه 393 ووٽ کڻي ڪامياب ٿي ويو آهي. سيوهڻ جو وارڊ 5 اتي دلدار سولنگي 810 ووٽ کڻي پاڪستان پيپلز پارٽي جو اميدوار ڪامياب ٿي ويا آهن ته هي رزلٽ اچڻ به شروع ٿي ويا آهن ۽ تيزي سان جٿي ڪٿي اسان ڏسون ٿا ٽنڊو الهيار ميونسپل ڪميٽي جي وارڊ نمبر 21 تان پيپلز پارٽي جو اميدوار آهي غلام مصطفيٰ هاليپوٽو 515 ووٽ کڻي ڪامياب ٿيو آهي 454 vote Pakistan peoples party Pakistan peoples party جو ميرپور بٽورو ٽائون وارڊ نمبر 1 تي 521 ووٽ شريف اختر نالو آهي پاڪستان پيپلز پارٽي جو اميدوار جو وارڊ نمبر 2 پيپلز پارٽي اميدوار آهي اياز اسماعيل ميرپور بٽورو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر 3 تي پاڪستان پيپلز پارٽي جو اميدوار غلام علي خواجه 393 ووٽ سيوهڻ جي وارڊ نمبر 5 تي پيپلز پارٽي جو اميدوار دلدار سرنگي اگين اهو رزلٽ 810 ووٽ کڻي ڪامياب ٿيا آهن. ڏسو اها آهي پاڪستان پيپلز پارٽي بلاول صاحب چيو نه ته تير هي چلي گا تير هي چل رها هي هر جگهه پي پاڪستان پيپلز پارٽي صحيح آهي هر پوري سنڌ ۾ مطلب پاڪستان پيپلز پارٽي انشاء الله. اهو صحيح آهي توهان جي ڳالهه صحيح آهي پر توهان هاڻي توهان بورڊ ۾ توهان به ڪم ڪيو گهڻو توهان ڏٺو اکين سان ڏٺو آهي پر جيڪا صورتحال هئي گهڻا ڊپارٽمينٽ اهڙا هيا نواب صاحب اسان بلا ڪنهن ان کي چئي سگهون ٿا ته انهن جي افسران جي ڪارڪردگي اتي ڊپارٽمينٽ جي ڪارڪردگي اهو توهان کي هرٽ ٿي ڪري پوليٽيشن پوء آخر ۾ اچي ڦاسي ٿا وڃن هي نالو ڀائي هي هي ٽينڊر ڪاڏي ويو هي ٺيڪو ڪيئن ڪيو هي ڇو هي ڪيستائين صحيح ٿي جيستائين توهان گهٽ ۾ گهٽ اڪائونٽيبلٽي اسٽرانگ نه ڪندو. ظاهر ئي آهي مان چوان ته اسان پرفيڪٽ آهيون پرفيڪٽ الله جي ذات آهي ۽ اسان ڪم ڪيون پيا پر جنهن جون جنهن جون شڪايتون ملن پيون يا جنهن جي ڪمپلين ملي پئي ته اسين ان جي لاء سخت احتجاج به ڪيوسين اسان پارٽي ۾ ۽ پارٽي ٻڌو به پارٽي انهن تي ايڪشن به کنيو ائين ناهي ته پارٽي ناهي بلاول صاحب خود سي ايم صاحب خود اهي ڀلي ڪوئي نه به ڪري نه سي ايم صاحب جا بلاول صاحب فورن آصف صاحب ان تي ايڪشن پيو ٿئي ته ڀائي جيڪو آهي هن جي ڪوتاهي آهي انهن کي چئون پيا انهن کي ٻڌايون پيا بار بار ته هن هن آفيسر جي ڪوتاهي آهي هن ماڻهو جي ڪوتاهي آهي هي هي ڪري پيو ۽ يقين ڪيو ته انهن جون ٽرانسفر ٿيون انهن کي سسپينڊ ٿيا ائين ناهي ته هاڻي اسين بلڪل جيڪو آهي نه ڪم ڪرڻ جي موڊ ۾ آهيون ۽ ڪم ڪيون پيا ۽ انشاء الله جيڪي سوئپنگ ٿيندي سنڌ ۾ پاڪستان پيپلز پارٽي ٿيندي ۽ هتي ڪنهن کي اميدوار به ڪونه ٿو ملي هتي پارٽيون ختم آهن سنڌ ۾ ڪوئي پارٽي ڪونهي سواء پاڪستان پيپلز پارٽي کان علاوه ماڻهو ڏسن پيا هاڻي ڏسو نه ڪراچي جهڙي شهر ۾ جيڪڏهن پاڪستان پيپلز پارٽي جو ڪو جيالو ميئر اچي ۽ حيدرآباد ۾ اچي ته الله سائين جا قرب آهن نه الله سائين ظاهر ئي ضمير صاحب اهو ئي سوال ڇا اهو جيڪو سسٽم آ مڪاني جو ايڪٽ آ جيڪو بلدياتي اسان جو ايڪٽ آ لوڪل گورنمينٽ ايڪٽ توهان سمجهو ٿا اها صحيح نمائندگي ڪري ٿو ۽ هن ۾ ڊيولوشن جيڪو ٿيڻو آ پاور جيڪو ٽرانسفر ٿيڻو آ هيٺي سطح تائين اهو هن ۾ آهي يا هن ۾ اڃا تبديلي ضروري آهي؟ سائين عرض اهو آهي ته نواب صاحب کان توهان پهريون سوال پڇيو ته فرق ڇا هيو ها هن لوڪل گورنمينٽ آرڊيننس ۾ ۽ هن لوڪل گورنمينٽ ايڪٽ ۾ عرض اهو هو ته اتي جيڪو هيو ۽ ان توهان ڏٺو ته ان سسٽم ۾ بلدياتي ادارا وڏا خودمختار ۽ افيڪٽو هئا 2013 ۾ پوء اهي شيون ان مان ڪجهه اهڙيون ٿيون جنهن ۾ گورنمينٽ جي اس ۾ ان ۾ انوالويشن رکي وئي پوء اهو معاملو 2013 کان وٺي عدالتن ۾ هليو ۽ ريسينٽلي هاڻي جيڪو گلزار صاحب جي بينچ ۾ اهو فيصلو آيو ۽ سي پي نمبر هئي 227 03 2016 جنهن ۾ اهو آخر اها ئي شيء ڪنڪليوزن ٿي ته بابا آرڊيننس ۽ ايڪٽ ۾ جيڪو فرق آهي اهو اهو هيو ته هن ۾ جيڪو آهي سو مڪاني نظام وارا ادارا خودمختار هيا، انهن جون معاشي پاليسيون پنهنجون هيون ۽ هو جيڪي ترقياتي اسڪيمون پاڻ ڏيندا هيا. هاڻي هتي هو گورنمينٽ جا جيڪو آهي سو جيڪو آهي سو محتاج آهن. ان جي حساب سان اها ججمينٽ آئي جنهن تي اها اچي ڪنسينس ٿي ۽ اها هاڻي اليڪشن جيڪي آهي ان تي ٺهي. سو چوڻ جو مقصد اهو آهي ته بقول گورنمينٽ جي ته ان آرڊيننس ۾ به جيڪو آهي سو ڪجهه اهڙا سقم هئا جيڪي اسان دور ڪيا ۽ هاڻي جيڪو 2013 وارو ايڪٽ آيو آهي ان ۾ اسين ڏسون ٿا ته قانوني طور تي تمام وڌيڪ سقم آهن جنهن ۾ جيڪڏهن بلدياتي حڪومت آئين جي آرٽيڪل 140 اي جي تحت صوبائي حڪومت ۽ وفاقي حڪومت وانگر هڪڙي سيپريٽ آئيڊنٽيٽي ٿي رکي ان آئيڊنٽيٽي ۾ جڏهن جيڪو آهي سو هو آزاد نه هوندا پنهنجي ڪم ڪار ۾ پنهنجي جيڪو آهي سو ورڪ ۽ جيڪو آهي سو پاليسيز ۾ ته اهو پوء ڪهڙو جيڪو آهي افيڪٽو رول ادا ڪندا. هالا کان اسان کي جوائن ڪيو آهي هالا ۾ پڇون ڇا صورتحال آهي هالا کان اسان کي الطاف ميمڻ ڪي ٽي اين جي نمائندي جوائن ڪيو آهي الطاف ڇا صورتحال رهي ۽ ڇا رزلٽ اچن ٿا ڇا نتائج توهان ڏسو ٿا؟ جي بلڪل هالا سميت جيڪو ڀٽ شاهه مٽياري ضلعي جو علائقو آهي جنهن ۾ 30 يونين ڪائونسلون ۽ 6 ٽائون ڪميٽيون ۽ هڪ ميونسپل ڪميٽي هئي هالا جي جنهن تي اڄ اليڪشن ٿي آهي 227 سيٽون هيون total municipal committee Hala 6 town committee جيڪي 30 يونين ڪائونسل انهن تي 687 اميدوارن حصو ورتو، ڳڻپ جو سلسلو هن وقت تائين جاري آهي مگر هن وقت تائين جيڪا اپڊيٽ جيڪا صورتحال معلوم ٿي آهي ته هالا شهر جيڪو آهي جنهن ۾ 16 وارڊ هيا هڪ وارڊ جيڪو اڳ ۾ ئي پيپلز پارٽي بنا مقابلي ان تي ڪامياب ٿي چڪي باقي 15 وارڊن تي اڄ اليڪشن ٿي ته 15 ئي وارڊ جيڪي آهن اهي وڏي اڪثريت سان پيپلز پارٽي جي اميدوارن ان تي سوڀارا ٿيا آهن مخالفن کي هڪ سيٽ به جيڪو آهي سو پلئه نه پئجي سگهي آهي، ساڳي صورتحال جيڪو آهي سو ڀٽ شاهه ۽ نيو سعيد آباد جي ٽائون ڪميٽي ۾ رهي آهي جتي به پيپلز پارٽي جيڪا آهي سا اڪثريت سان اتي ڪامياب ٿي آهي. مٽياري جيڪو ضلعي هيڊ ڪوارٽر جو هيڊ ڪوارٽر جو شهر آهي جتي ٽائون ڪميٽي آهي ۽ اتي ست وارڊ آهن اتي جيڪو آهي سو هن مهل تائين جيڪا ڄاڻ ملي آهي ته جي ڊي اي کي اتي سرسي آهي چار وارڊن تي جي ڊي اي ڪامياب ٿي آهي، ٻه وارڊن تي پاڪستان پيپلز پارٽي جا اميدوار ڪامياب ٿيا آهن ۽ هڪ سيٽ تي آزاد اميدوار ڪامياب ٿيو آهي. M N A Shagufta Jamani جو ڀاء محفوظ جماڻي به مٽياري مان بيٺل هو، جنهن تي هن وقت به ڇڪتاڻ واري صورتحال آهي. وارڊ نمبر 4 ۾ جتي رزلٽ روڪي وئي آهي، شگفته جماڻي به اتي موجود آهي، جڏهن ته جي ڊي اي جو اڳواڻ آهي جلال شاهه ڄاموٽ اهي ۽ انتظامي عملدار جيڪي آهن ڊي آر او ۽ ٻيا عملدار اهي به اتي پهتل آهن. ٽائون ڪميٽي هالا پراڻا آهي جنهن ۾ پنج وارڊ هئا انهن مان هڪ وارڊ جيڪو آهي اهو مخالف ڌر جيڪو جي آهي نواز ليگ ان کي پلئه پيو آهي جڏهن چار وارڊن تي پاڪستان پيپلز پارٽي جا اميدوار الطاف سڄو ڏينهن ڇا صورتحال رهي ڪو وڏو واقعو ته پيش نه آيو امن و امان جي ڇا صورتحال هئي ووٽنگ اسموٿلي ٿي؟ جي بلڪل جيڪا امن امان جي صورتحال رهي ته مختلف هنڌن تي جهڙپون ٿيون ڀٽشاهه ۾ جيڪو آهي سو اتي جهيڙو ٿيو هوائي فائرنگ به ٿي پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن ۽ جيڪو لطيفي پينل هيو انهن جي درميان جنهن ۾ ٽي ماڻهو زخمي به ٿيا نيو سعيد آباد جي ڀليجون ڪاڪا وارو علائقو آهي اتي به جهيڙو ٿيو ٻه عورتون اتي زخمي ٿيون ڪو ايڏو ڪو وڏو معاملو نه ٿيو جن وڏو انسيڊنٽ نه ٿيو اوور آل اوور آل زبردست رهيو توهان چئو ٿا صورتحال جيڪا آهي اتي نارمل رهي بلڪل. Thank you very much Altaf Memon اسان سان موجود سر سڀ کان اها ئي ته سنڌ گورنمينٽ جي ڪاميابي آ ته پرامن طريقي سان ٿي ۽ جيڪو توهان آرڊيننس جي ڳالهه ڪئي ته جڏهن لوڪل باڊيز مشرف جي بهتر هئي جا هيڏانهن جيڪي هن وقت جي بهتر هئي تڏهن ڇا هيو ته حالات سچويشن هڪڙا ٻيا هيا تڏهن جنرل مشرف اهو ڪرڻ پيو چاهي ته گراس روٽ تي وڃڻ پيو چاهي ۽ پنهنجي پارٽي ٺاهڻ پيو سٺي ڳالهه آهي نه گراس روٽ تي سڀ هي گراس روٽ تي وڃي پنهنجي پارٽي پيو ٺاهڻ چاهي پارٽي ها پارٽي پيو ٺاهڻ چاهي جيڪو هن ۾ هو سڪسيس نه ويو هت ظاهر آهي جيڪي پارٽي کان پراڻا ويٺا آهن ته اهي ڪاٿي ٿا انهن کي اچڻ ڏين ۽ انهن جي وس ۾ به ڪونهي جيڪي ڪائونسلر جا نمائندا نواب صاحب توهان سڄي دنيا ۾ توهان گهمندا آهيو توهان سڄي دنيا ۾ گهمندا آهيو مان هڪڙو ٿورو ٻڌايان ته هن وقت جيڪي آهي نه ڪائونسلر جا ڪنهن ماڻهو جي حيثيت نه آهي جا ايم پي يا ايم اين اي پارٽي آهي سڀ ڪجهه پارٽي جنهن کي چاهي سيٽ ڏي ۽ پارٽي جو ظاهري آهي اميج آهي پارٽي هڪڙو شهيد ذوالفقار کان وٺي محترمه کان وٺي آصف زرداري صاحب بلاول صاحب هاڻي بلاول صاحب ليڊ ڪري پيو ته هن وقت بلاول صاحب آ تير ئي جيڪو آ سو. اهو صحيح آهي نواب صاحب پر توهان بهتر سمجهو ٿا توهان سڄي دنيا ۾ ٽريول ڪيو ٿا ۽ اتي توهان ڏسو جيڪا ننڍي ننڍي ڪائونٽيز آهن ننڍا ننڍا علائقا آهن يا توهان يونائيٽيڊ اسٽيٽس ۾ وڃو ته جيڪي اتي رياستون آهن انهن جا جتي هي جيڪو سسٽم آ اهو ڪيڏو اسٽرانگ آ ڇا اهو سٺو ناهي ته توهان جهڙو ڊسٽرڪٽ هاڻي خيرپور سڀ کان وڏو ڊسٽرڪٽ آ اتي ٽيڪس ڪليڪشن به پاڻ ڪن ايگريڪلچر ٽيڪس به پاڻ ڪليڪٽ ڪن اتي سڄو نظام هجي اهو ريونيو توهان ڏي ڪائونسل ۾ اچي ان جا پنهنجا توهان جي پنهنجي اسڪيمون هجن ته هي هي بهتر ناهي. سر اهو ضروري آ بهتر آ ۽ سڀ ڪجهه آ پر وري به جيڪو آ سو سنڌ ۾ اچي ڪري ۽ جيترا اسمالر يونٽ هوندا ان کي ڪنٽرول ڪرڻ به آسان آ. اهو اسين پاڻ ان جا قائل آهيون ته جيڪو به آ جيڪي به پارٽي اٿندي آ گراس روٽ کان اٿندي آ جيڪي به ڊولپمينٽ هوندي آ گراس روٽ کان هوندي آ هر ان جو بنياد به گراس روٽ کان هوندو آ ۽ گراس روٽ اگر توهان جو بهتر آ ته ان کي ڪوئي به هلائي نٿو سگهي. اسين واقعي اهي چينجنگون اچڻ گهرجن، اهي بهتريون اچڻ گهرجن گراس روٽ کان وٺي هر ڪنهن کي جنهن جو بنياد ئي هيء جڳهه آهي جتي اسين بيٺا آهيون جا بيٺا آهيون پر بنياد پبلڪ هجي سياست نه هجي ته ڀائي اسان هي پارٽي جي ان ۾ ان ۾ اهو ئي هجي جيڪڏهن ان پبلڪ جي جاء تي اسان جو جيڪو هيٺان ئي مضبوط ڊولپمينٽ جو اهڙو هجي جيڪو اسين ضرورت نه هجي نه ته اسان صوبي تي ڏسون يا وفاق تي ڏسون ضمير صاحب ڇا اهو توهان بيان ڪجهه اڌ ۾ توهان جي ڳالهه رهجي وئي. مون عرض اهو ڪيو ته هاڻي نواب صاحب جيئن فرمايو ته جيڪو آهي سو هر پارٽي اهو چاهيندي آهي پر حقيقت ۾ جيڪو توهان فارينرس جو ايگزامپل ڏنو اسين ڳالهين جي حد تائين انهن جا قائل آهيون عملي طور تي ڪڏهن به اسين انهن کي فالو نه ڪيو ان جي حساب سان ڏٺو وڃي ته بدقسمتي اسان جي ملڪ جي اها رهي آهي ته جيڪي به سياسي پارٽيون جڏهن به اقتدار ۾ آيون آهن انهن بلدياتي اليڪشنز کان الائي ڇو منهن موڙيو آهي معنيٰ انٽرسٽيڊ رهيون نه آهن جڏهن ته هنن جو اهو بليف به آهي ته پوليٽيڪل سسٽم ۾ جيڪو فرد آهي انڊيوڊيول جيڪو آهي اهو طاقت جو سرچشمو آهي. بلڪل. ۽ اهو ئي پارٽي بلڊ اپ ڪندو آهي اهو ئي ليڊرشپ پيدا ڪندو آهي پر ان کي حق ڏيڻ لاء تيار نه هونديون ۽ ان ۾ ڪريڊٽ وري جيڪو آهي سو کڻي ويا ڊڪٽيٽر. پوء ڊڪٽيٽر اگر جيڪڏهن چاهي ٿو ته مان پارٽي ٺاهيان ته اهو بري ڳالهه نه آهي هو به ڀلي سياست ۾ اچي ها جمهوري نظام ۾ اچي. پوء ڇو سياسي پارٽيون ان ۾ ڇو پوئتي رهن ٿيون؟ ان جي ڪري منهنجو خيال آ ته هي جيڪي جمهوريت جي هتي وسعت ۽ وقعت پيدا نه ٿي سگهي آ، ليڊرشپ جي هتي جيڪو آ سو اهو مان ۽ اهو جيڪو مرتبو نه ملي سگهيو آ، اهو صرف ان جي ڪري ته اسين ڪامن ماڻهو کي اهي رائيٽ، اهي پاور ڏيڻ ئي نٿا چاهيون جيڪي جمهوريت انهن کي ڏيڻ چاهي ٿي. نتيجتن پوء اڳتي هلي اسين ڪمپرومائز جو شڪار به ٿي ٿا وڃون اسين جيڪو آهي سو بليڪ ميل به ٿيون ٿا انهن جي هٿون ها سڀ ڪجهه ٿئي ٿو ڪراچي ڪراچي جي سچويشن عبدالله سولنگي اسان کي جوائن ڪيو آهي ڪي ٽي اين جي نمائندي عبدالله ڇا صورتحال آهي ڇا رزلٽ ڪجهه اچڻ شروع ٿيا آهن يي يا ڊلي توهان کي ڪجهه سمجه اچي ٿي يا رزلٽ ڇو ڊلي اچن ٿا ڪائونٽنگ ۾ ڇو ڊلي ٿي آ يا رزلٽ توهان کي ڪجهه آيا آهن ڇا هوا نظر اچي ٿي ڪٿي ٿي وڃي ٽرين جي بلڪل منور رزلٽ هن وقت تقريبن اچي ويا آهن تنهن ڪري اهو چئي نٿو سگهجي ته ڪٿي رڪاوٽ آهي پر ڪٿي ڪٿي جيڪو پولنگن تي جيڪي ايجنٽن طرفان هڪ ٻئي سان چپقلش ٿي ۽ انهن کان پوء جيڪو آهي انهن کي ڊلي ڪيو ويو پر اهو ڪٿي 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 يعني ڪي هڪ يا ٻن يو سيز جي وارڊن تي ٿيو آهي پر اوور آل هن وقت تائين تقريبن 27 يو سي ڪراچي جي ايسٽ ۽ سينٽرل جي ڳالهه ٿي ڪريان ته 27 يوسين جي سميت جيڪي مختلف آهن انهن جا جيڪي رزلٽ آهن اهي اچي ويا آهن جنهن ۾ اڪثريت جيڪي واضح طور تي گڏيل طور تي ڏٺي وڃي هي سرڪاري نتيجو ناهي ۽ غير حتمي جيڪو ٻڌايان پيو غير غير سرڪاري نتيجو آهي ته ان ۾ واضح واضح طور تي جيڪي جماعت اسلامي آهي اها ان کي سرسري حاصل آهي اها اڳتي آهي انهن کان ۽ ان سان گڏ خاص طور تي سينٽرل ضلعي جيڪي ايم ڪيو ايم جو ڳڙهه چيو ويندو هيو ايم ڪيو ايم جي بائيڪاٽ بعد جيڪو آهي اهو جماعت اسلامي جو جيڪو هن وقت جيڪي اچن پيا رزلٽ غير حتمي غير سرڪاري ته اهو ايم ڪيو ايم کان پوء جيڪو هن جماعت اسلامي آهي اها اڳڀري رهي آهي اهڙي طرح ڪورنگي ۽ ايسٽ کان به جيڪي رزلٽ اچن ٿا پيا ان ۾ به جيڪي ترازو آهي جيڪي تارازي آهي انهن جي جيڪي اڳتي سرسري حاصل آهي اهڙي طرح تي جيڪو اڄ جيڪي چونڊ ٿي آهي ان چونڊ ۾ پرامن رهي آهي پر اوور آل جيڪو ٻڌايو پيو وڃي ته سينٽرل ضلعي ۽ جيڪي بلديا وارا علائقا آهن ان ۾ ٿوري چڪر ٿيڻ کان پوء پوليس به جيڪي مجموعي طور تي سنڌ حڪومت سنڌ پوليس جي ترجمان ٻڌايو آهي ته ڇهه ڄڻن کي گرفتار ڪيو ويو آهي پر عبدالله وڏو وڏو ڪو وڏو ڪو انسيڊنٽ ته اهڙو ڪو نه ٿيو آهي ۽ اوور آل ڏسونس ته ايترو وڏو شهر آهي جنهن ۾ ڪيئي هزار پولنگ اسٽيشنون آهن لکين ماڻهو اتي ڪروڙين ماڻهو ٻاهر نڪتل آهن ته تان اوور آل اگر اسان نمبر ڏيون ته اوور آل ته پيسفل ٿيو آهي ۽ منهنجي خيال ۾ پاڪستان پيپلز پارٽي جي حڪومت انتظاميا اليڪشن ڪميشن هي انهن کي ڪريڊٽ وڃي ٿو. بلڪل ان ۾ ڪو شڪ ناهي منور صاحب ته اوور آل سچوئيشن ڪنٽرول رهي ۽ نه صرف ڪراچي پر توهان جي ڳالهه جيان ته حيدرآباد جا نو ضلعا اهي پرامن رهيا ان سان گڏ ڪراچي ۾ جيئن توهان ٻڌايو ته ڪروڙين ماڻهو نڪتل هيا ان ۾ ڪو شڪ نه آهي ان جي باوجود جيڪو سڄو ڪاروان رهيو جيڪو پولنگ جو عملو هيو ۽ ان سان گڏ جيڪي سسٽم هيو جيڪو شروع ٿيو صبح اٺين بجي کان وٺي بنا ڪنهن وقفي جي پنجين بجي عبدالله ڇا ٿا سمجهو هي ايڏو پيسفل ماحول به هيو ڪو اهڙو وڏو واقعو به نه ٿيو پوء به ٽرن آئوٽ توهان سمجهو ٿا ته ٽرن آئوٽ گهٽ رهيو ڇو ان جي ڇا وجوهات ٿي سگهن ٿيون؟ بلڪل منور صاحب اها وجوهات اوهان کي خبر پئي سگهجي ٿي ۽ ٻيو سياسي جيڪي پارٽيون هن وقت جيڪي ايم ڪيو ايم دعويٰ ڪري پئي ته اسان جي بائيڪاٽ جي سبب ٽرن آئوٽ گهٽ رهيو آهي پر اوور آل جيڪڏهن ڏسجي باء اليڪشن ۾ به ڪراچي اندر جيڪي ماڻهو آهن اهي اٿن ئي نٿا ۽ ٻارهين ٽي هڪ بجي کان پوء اٿن ٿا پيا ته جيئن لائين لڳي ٿي وڃي وڏي ته ان ۾ رهجي ٿا وڃن پيا ۽ اڄ به ائين ئي ٿيو منور مان جيڪڏهن پنهنجي سينٽرل ضلعي جي ڳالهه ڪيان جتي منهنجي ڊيوٽي لڳل هئي ته اتي هڪ بجي کان پوء ٽرن آئوٽ جيئن وڌڻ شروع ٿيو ته رش ايتري ٿي وئي جنهن کان پوء ماڻهن جي جيڪي ايپليڪيشن هئي جيڪي ڪارڊ ظاهر ڪري عبدالله هتي اسان کي هڪڙي بريڪنگ ڏيڻي آهي توهان اسان سان هجو هتي ئي ٽيليفون لائين تي ناظرين بريڪنگ نيوز توهان کي ڏيون سن ۾ چار وارڊ هيا ۽ انتهائي حيران ڪن طور تي سنڌ يونائيٽيڊ پارٽي چارئي وارڊ کٽي وئي آهي ڪامياب ٿي وئي آهي سن جي ٽائون ڪميٽي جي چئي وارڊن تي سنڌ يونائيٽيڊ پارٽي ڪامياب ٿي وئي آهي وارڊ نمبر هڪ تي شير ملاح وارڊ نمبر ٽو تي سيد آصف شاهه 388 ووٽ کڻي ڪامياب ٿيو آهي وارڊ نمبر ٽي تي ايس يو پي جو اياز خاصخيلي 377 ووٽ وٺي ڪامياب ٿيو آهي ۽ ٻئي پاسي ڀان سعيد آباد ڀان سعيد آباد جي اسان توهان کي بريڪنگ ڏيون ته ڀان سعيد آباد ۾ اٺ وارڊ هيا اٺ ئي وارڊ پاڪستان پيپلز پارٽي ڪامياب ٿي وئي ۽ اٺ ئي وارڊن ۾ پاڪستان پيپلز پارٽي جا اميدوار ڪامياب ٿيا ڀان سعيد آباد کان اهو اسان توهان کي بريڪنگ ڏيون ٿا سر جي اها ئي ڳالهه هلي پئي ته هي هاڻي پيسفل ماحول رهيو پوء به ٽرن آئوٽ ڇو گهٽ رهيو هي اهو عبدالله به ڳالهه ڪري پيو ڇو پبلڪ جو انٽرسٽ نه آهي پارٽيز تي نه انٽرسٽ ماڻهن جو آهي پر مسئلو اهو ته توهان کي رات گئي تڪ اهو پيو ٿئي ته اليڪشن ٿيندي يا نه ٿيندي اهو ماڻهن کي سرٽنٽي جيڪو ٽينشن هو پريشان اسان کي به پڪ ڪونه هئي ته اليڪشن ٿيندي يا نه ٿيندي توهان کي به ڪونه هئي عين ٽائيم تي آرڊيننس جا ڪجهه به جيڪو ڪجهه آ بهرحال يار اهو ته مڃجي ته سنڌ گورنمينٽ کي ڪريڊٽ آ جيڪو پرامن طريقي سان ڪاٿي به هي ماڻهو رڙيون ڪندا آهن ڪوڪون ڪندا آهن پاڪستان پيپلز پارٽي جي حڪومت آ اهي ڌانڌلي کان ڏسو ڪاٿي به اهڙو ڪو واقعو ڪاٿي به اهڙي ڪا شيء ڪنهن کي ڪا مطلب ٿيو ئي ڪونهي ۽ سنڌ گورنمينٽ کي ڪريڊٽ ٿو وڃي ۽ سنڌ گورنمينٽ پيسفل طريقي سان ڪرائي پاڻ ۾ ڪامياب وئي ۽ ان کي شاباس ڏيڻ جو حق بنجي ٿو ته ان ۾ باقي هاڻي ڏسو اهي ايڪڙ ٻيڪڙ ۾ ماڻهو ايندا ٻيا به ايندا پر اثريت جيڪي هوندي پاڪستان پيپلز پارٽي جي هوندي جيئن هاڻي توهان ٻڌايو ته جمعيت وارن جو ظاهر يا ڪجهه علائقا انهن جو ٿيندو پر ٻيا جيڪي ملير لياري جا انهن علائقن ۾ جا ٻيا کوڙ آهن ڪياماڙي آهي بلديه آهي ان ۾ سهراب جو سهراب ڳوٺ جو پاسو آهي ان ۾ پاڪستان پيپلز پارٽي اڪثريت سان اچي پئي ۽ ان جو رزلٽ اچي ويو آهي جيڪي مونکي ميسيج اچن ٿا يا اتي ها گڏاپ ملير گڏاپ ۽ ملير ۾ پاڪستان پيپلز پارٽي جا ايم اين ظاهر آهي اسان چئون ته ڪنهن کي ڪنهن پارٽي کي ڊنائي ڪيون ته ان جي ڪو ڪونهي پر ان جي به سيو آهي ائين ناهي پر اهي ووٽ اهو ئي حسن آهي نه ته ڀئي جيڪو اميدوار آهي ڪٿي نه ڪٿي ظاهري ڳالهه آهي ڪٿي نه ڪٿي اهو چوڪٽ هوندو آهي باقي انشاء الله پاڪستان پيپلز پارٽي انشاء الله ڪراچي ۾ سٺي ميجارٽي سان ايندي حيدرآباد ۾ ٻين ضلعن ۾ ته سوئپنگ آهي اتي ته ڪو آهي ئي ڪونه ماڻهن جي ذهنن ۾ هيو ته اها جيڪي برسات جيڪي توهان ڳالهه ڪئي پر ماڻهو اڄ به پنهنجي پاڪستان پيپلز پارٽي سان بلاول صاحب سان پيار ڪن ٿا. ڪو ماڊل يو سي ٺاهيندو ڪو اهڙي ماڊل يو سي ڪو ڏسو ڏسو ماڊل نه ماڊل ماڊل يو سي سر ڪو سٺو اسڪول هجي تان اهڙو هاسپيٽل هجي جنهن ۾ نواب وساڻ به علاج ڪرائي اهڙو اسڪول هجي جنهن ۾ نواب وساڻ جا ٻچا به پڙهن. مان پاڻ بيمار ٿيو هوس مان سرڪاري سرڪاري اين آء سي وي ڊي ۾ وڃي اتي ويس وڃي چيڪنگ ڪرائي ڇا سڀ ڪو وڃي ٿو پاڻ وڏا ماڻهو اسان جا سي ايم صاحب به اتي ويندو آهي جا سڀ جيڪي اسان جي ليڊرشپ به اوڏانهن ويندي آهي ڇا آهي ته N I C V D سڀ کان وڏي هاسپيٽل ته آهي الطاف چنا ڪراچي کان اسان کي جوائن ڪيو الطاف ڇا صورتحال آهي ڪجهه رزلٽ آيا آهن ڇا پوزيشن آهي؟ جي جي منور بلڪل جيڪو چونڊ عمل آهي اهو شروع ٿي ويو آهي جيڪي رزلٽس آهن اهي مختلف جيڪي پولنگ اسٽيشنس آهن انهن جا اچڻ شروع ٿي ويا آهن تقريبن 25 کان 30 جيڪو آهي سو اهي رزلٽس اچي اچي ويا آهن. اڄ سمورو ڏينهن جيڪو آهي سو سياسي جيڪي ورڪر هيا انهن ۾ ڪجهه جاين تي اسان کي جهلڪون نظر آيون ۽ ڪنهن جاء تي اسان کي جيڪو پيپل اليڪشن ڪميشن جو عملو جيڪو هيو اهو دير سان پهتو ۽ اتي جيڪو آهي اليڪشن جو جيڪو عمل هيو اهو دير سان ٿيو، جيڪو عوام پريشان نظر آيو، ڪٿي کوڙ سارا واقعا پيش آيا، هيڏو وڏو شهر هيو، ڪروڙن جي آبادي رکندڙ آهي، اهي اڪو دڪو اجموعي مجموعي طور جيڪا صورتحال هئي اها بهترين گذري ۽ هينئر جيڪو آهي جيڪو ڏٺو وڃي ٿو ۽ جيڪي نتيجا اچن ٿا پيا انهن نتيجن مان جيڪا ترازي آهي. جي جي الطاف اسان ٻڌون ٿا. الطاف چنا سان اسان جي ڳالهه ٻولهه هتي ناظرين ٽرانسميشن جاري رهندي پر هتي اسان وٺون ٿا هڪڙو بريڪ بريڪ کان پوء جيڪا اسان کي ڇو ته هيڊ لائنز اسان جي اٺين وڳي جي آهن هيڊ لائنز کان پوء انشاء الله ٽرانسميشن جاري رکنداسين اوور ٽو اسٽوڊيو.